اے درگت ءَ لائن ءِ سرا بی این پی ءِ راہشون ءُ بلوچستان اسمبلی ءِ باسک ثنا بلوچ صاحب گوں ما ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ پیسرا تئی باز منتوار آں ٹائم دیگ ءِ واستہ۔ واجہ انچو کہ گوستگیں روچ ءَ اگاں ما واقعہ ءَ بچاریں کہ سی ٹی ڈی ءِ نیمگا کہ خاران ءَ کاروائی کنگ بوتگ، دعویٰ ہمے کنگ بوتگ کہ چار ناشرکار آ کشگ بوتگاں۔ وہدے کہ مروچی اسمبلی فلور ءَ سردار اختر مینگل ءَ اے اظہار خیال کتگ ءُ گوشتگ کہ سی ٹی ڈی ءِ نیمگا چہ اے جنگ بوتگیں اے چاریں مردمانی پجار بوتگ کہ اشانی تہا سئے مردم مسنگ پرسنز ءِ تہا ہوار بوتگاں۔ آئی ءَ اے ہم مطالبہ کتگ کہ بلوچستان ءِ علاقہ ءَ جعلی انکاؤنٹرز دارگ بہ بنت۔ اے حوالے ءَ چہ شما چے گوشیں؟ بی بی، ایشی تہا ہچ شک نہ، اے انکاؤنٹرز کہ ہستیں، ایشانا ایکسٹرا جوڈیشل کلنگ ءِ نام بدئے، الیگل کلنگ آنی نام ءَ بدئے۔ اور اے انکاؤنٹرز کہ ہستیں، اے بلوچستان ءِ تہا 2006، 2007 ءَ کہ شروع انت۔ وخت ایشی تہا کمی ءَ کئے، وخت زیاتی ءَ کئے، لیکن بدقسمتی ایش انت کہ یک حکومتے کہ، ہر حکومتے کہ آتا، آواں گوں ما وعدہ کرتا، گوں ما زبان کرتا، گوں بلوچستان نیشنل پارٹی مطالبات انت، اے اہمیں نکتہ بوتا۔ یکے تو ایش انت کہ بلوچستان ءِ گار ءُ بیگواہیں درائیں ہرچی کہ مئے زاگ انت، براس انت، آوانا یلہ دئیگ بہ بی، اگر آواں قصورے کرتا تو آوانا عدالتانی تہا یا قانون ءِ دیما آرگ بہ بی۔ دومی گپ ایش انت کہ وختے کہ بلوچستان ءِ تہا یک انچیں واقعہ بی تو آئی واقعہ ءِ رد عمل ءَ یا بدل ءَ مارا ہمے وڑ گندگا کئے کہ جاگہے چار لاش، جاگہے دو لاش، جاگہے چار پنچ لاش کہ ہستیں مختلفیں ضلع انت، ڈسٹرکٹ انت دور دئیگ بی۔ اے چونائی ءَ بلوچستان ءِ تہا مخلوق ءِ تہا ترس، خوف ءُ مخلوق ءَ را کہ ہستیں یک قسم ءَ شہ وتی سیاسی جدوجہد ءَ دور دارگ ءِ یک کوششے۔ پرچے کہ آوانی خیال ایش انت کہ اے وڑا مخلوق شاید خوف ءِ شکار بی، بلوچستان ءِ تہا بلوچ وتی حق ءِ حقوق ءِ گپا نہ جناں، سیاست نہ کناں۔ ایشانی تہا بے گناہیں، بیگواہیں ءُ بے گناہیں مردم ایشانی تہا سک باز بوتگاں۔ ایشانی نام، ایشانی فیملی مردم ادا احتجاج ءَ ہم بوتگاں۔ تو مینگل صاحب ہمے گپ ءَ را جت کہ انوں کہ ما شہباز شریف ءِ حکومت ءَ را پی ڈی ایم ءِ حکومت ءَ جوائن کو، ما گوں ما عمران خان وعدہ کو، وتی وعدہ وفا کرت نہ کو۔ انوں کہ حکومت ہم انچو لگگ ءَ انت کہ آ سک کمزوریں پوزیشن ءَ انت۔ صوبائی حکومت ہم اے سلسلہ ءَ کہ است انت، آئی دستا انکسیں خیر خواہی ءِ بئیگ ءَ نہ انت کہ اے وڑیں چیزاں نہ بداری۔ اور اے بلوچستان ءِ تہا ما صرف اے گوشن کہ صرف اے ڈولیں عمل اگر جاری ءُ ساری بنت ہمے ڈولا، بلوچستان ءِ تہا دیرپائیں امن آت نہ کن۔ بلوچستان اگر کس لوٹی کہ امن بئے، وشحالی بئے، بلوچستان آدگہ صوبہانی وڑا یک نارمل یک صوبہ یا وطنے بہ بی، تو آئی خاطر ضروری انت کہ وت سرکار ءَ را آئی ادارہ آناں، چہ ہر کجام لا انفورسمنٹ ایجنسیز آناں، آواناں اے انہیومن کہ غیر انسانی عمل انت، لاشانی جنگ ءُ دور دئیگ ءُ بیگواہ ءُ گاریں مردماناں انکاؤنٹر ءَ جنگ، اے سلسلہ بایدیں بند کنگ بہ بیت۔ واجہ، انچو کہ ما چاریں کہ شمئے پارٹی منشور ءِ تہا ہم مسنگ پرسنز ایجنڈا ہوار ایں اور آیانی گیش ءُ گیواری ءِ حوالے ءَ چہ شما کافی جدوجہد کتگ ات۔ انچو کہ خاران ءِ واقعہ بوتگ، خاران ءِ شما گچینی نمائندہ ئے، شمارا چے زانگ لوٹیں کہ سی ٹی ڈی واقعہ وہدے کہ کاروائی کنت، آیا آ پولیس، لوکل پولیس اودے اور انتظامیہ ءِ بیسے ءَ زوریت؟ ما حیران اوں بی بی کہ پرچے خاران کہ استیں ایشانی نون چے ءِ تہا آتا، ریڈار ءِ تہا آتا، اور انوں خاران ءِ تہا تقریباً اے 6، 7 ماہ سک بدامنی ءِ واقعات بئیگ ءَ، اور شہ ایشاں یک مردم ءِ تعلق ہم چہ خاران ءَ نہ انت۔ اے کسے خضدار ءِ گے، کسے زہری ءِ گے، کسے دگہ ڈسٹرکٹ ءِ گے، اے آورتگ اش ءُ خاران ءِ تہا ایشاں کہ استیں لاش اسپتال ءَ ایر کنگ بوتگ انت۔ من وت حیران اوں کہ پچے خاران ءَ شاید اے ترس ءُ خوف ایشاں ہست کہ ہودا بلوچستان نیشنل پارٹی یک مضبوط ءُ محکمیں جماعتے، مئے سنگت ہودا کار کنگ ءَ، مارا مخلوق ءِ اعتماد حاصل انت۔ بوت کہ منا انچو لگی کہ سرکار وت باز جاگہ کہ استیں حالاتاں خراب کنگ ءَ لوٹی ءُ بازیں ڈسٹرکٹانی تہا اے باز دانستہ طور ءَ یک منصوبہ ءِ تحت ءَ بئیگ ءَ۔ خاران پرامنیں علاقہ بوتہ، خاران ءِ تہا ٹھیک ہے، خاران ءِ چپ ءُ چاگردا چیزے علاقہانی تہا انچیں واقعات پیش بوتگ انت، بلے خاران شہر، خاران سٹی ءِ تہا انوں محمد نور مسکانزی صاحب ءِ ہم کہ واقعہ بوت، اے انچیں واقعہ انت کہ ایشانی تحقیقات بہ بی، صرف یک کلیم ءِ سرا، یک چیو ءِ سرا تو مردم کسے، دگہ کس کاروائی و کرت نہ کن۔ ما تو گوشتگ انت کہ ہر جاگہ قانونی طریقہ کار ءِ مطابق کسے کہ یک واقعہ ءِ تہا ملوث ہے، اگر آ واقعہ غیر انسانی، غیر قانونی انت، اودا کہ استیں قانونی طریقہ مطابق کہ استیں کاروائی بہ بی۔ ریاست اور غیر ریاستی ادارانی تہا ہمے فرق بی کہ ریاست ہر کارے کن، آ قاعدہ، قوانین، دنیا ءِ ہرچی کہ مسلمہ اصول آوان چم و نظر انت ایر کن۔ تو خاران ءَ را کہ استیں دانستہ طور ءَ کسے نشانہ جوڑ کنگ ءَ انت اور ما زاناں قوت کئے انت، 2013 الیکشن ءِ تہا ہمے وڑ کنگ بو اور اے نیاما سالے دو سال سر خاران ءِ تہا دزی ءِ واقعات آں باز کو کہ شاید مارا مایوس کنن مئے مخلوق ءَ را۔ شاہی پد کہ شاوانی تہا درائیں ناکامی بو، چہ چیزے مردم انچیں استن کہ آوانا محمد نور مسکانوی صاحب علاقہ ءِ تہا بدامنی لوٹگا نہ ات، آ علاقہ ءِ تہا خوشحالی لوٹگا ات، تعلیم دوستیں مردمے ات، آ کہ قبضہ مافیا تو سرکار ءِ ڈگاران اش قبضہ کرتگ، آوانا واپس کنائینتگ اتنت۔ تو محمد نور مسکانوی ءِ اے واقعہ ءِ پشتا مارا دراہیں عوامل چارگی ءَ کپنت۔ تو پدا اے کہ واقعہ بوتا، من نوں نزانی اے کوئر ءَ وش کنگ ءِ خاطر ءَ اے چار لاش آورتش خاران اسپتال ءَ ایر کرتا۔ اور اے وڑیں واقعہ ہچ خاران کش ءُ گوراں کس ہم مارا اشی گواہی ءَ نہ دا کہ ادا چوشیں فائرنگے بوتا یا انکاؤنٹر یا مقابلہ بوتا۔ اچھا، واجہ انچو کہ واجہ سردار اختر مینگل کہ مسنگ پرسنز ءِ کمیٹی ءِ سربراہ ایں، شما چے گوشے کہ وہدے کہ انوں کہ اے واقعہ کہ بوتگ خاران ءَ، چونکہ گوستگیں روچ ءَ ما چاریں کہ نشتر اسپتال ءَ ہم لاش دست کپتگا، تو اے واقعہ چہ بعد اے نشتر اسپتال ءِ جو واقعہ، ایشی اے گپ ءَ چنچو تقویت رسیتے کہ آ ہم مسنگ پرسنز ءِ تہا ہوار بوتگاں، آ مسنگ پرسنز ءِ لاش رستگاں، چہ کہ واجہ ءَ ایشانی ہم ڈی این اے ٹیسٹ کنگ ءِ مطالبہ کتا۔ شمئے پارٹی حوالے ءَ چہ چے دیما حکمت عملی بیتے، چے فیصلہ کنتے؟ اختر جان کہ استیں لاپتہ افرادانی کمیشن ءِ مستر نہ، بلکہ صرف یک گونڈیں کمیشنے کہ ہمے اسٹوڈنٹس کہ دریں صوبہ وانگا انت، بالخصوص اسلام آباد ءَ، ایشانا کہ نیاما ہراسمنٹ بوتگ ات، ایشانا ترسینگ بوتگ ات، ہراساں کنگ بوتگ ات، ہمیشانی کہ استیں کمیٹی ءَ را مستر اش کرت، لاپتہ افراد ءِ متعلقہ نہ انت۔ دومی گپ ایش انت کہ بالکل شما اے گپ صحیح جت کہ ہیومن ڈگنیٹی، انسان ءِ قدر و قیمت آ دنیا ءِ تہا ہر جاگہ ءَ شہ مچ چیزاں بالا انت۔ یعنی اے انسان ءِ قدر و قیمت کہ آئین ءِ تہا ہم کہ استیں اولی نکتہ ءَ بی، ہر ملک ءِ قانون کہ جوڑ بی، آئین جوڑ بی، انسانی قدر و قیمت، ہیومن ڈگنیٹی، آئرا اولیت دئیگ بی۔ بدقسمتی ءَ نشتر اسپتال ءِ تہا ساہداران ہم کس اے وڑا یک کادگر ءِ سرا لاشانش دور نہ دنت اور یقیناً مئے مخلوق ءِ تشویشانی تہا اضافہ بوتہ، پرچہ کہ بازا گوشگ ہمیش انت کہ آوانی پچ، آوانی چوٹ یا آوانی چادر یا انچیں چیز بوتگ انت کہ باز مخلوق ءَ دیستگ انت، ویڈیوانی تہا بوتگ انت، ما تنیگہ نہ دیستہ کہ آئی تہا ہمے شک و شبہ مخلوق ءَ را بئیگ ءَ انت کہ مئے گار بیگواہیں مردم اشتہ مہ باں، کراچی والا ایشی مطالبہ کنگ ءَ، ایم کیو ایم والا سندھی کنگ ءَ آں اور منی خیال ءَ بالکل ایشانی ڈی این اے ٹیسٹ بہ بی اور آ مردم نہ صرف اگر بے شک مئے مردم بوتاں اور ایشانی خلاف ہم کاروائی بہ بی کہ ہر کسے واقعہ ءَ ملوث آں، لیکن چونائی اگہ انسان بوتگاں، ہر کس ءَ اے باز بلاہیں جرم ءِ، ہیومن ڈگنیٹی، انسان ءِ قدر و قیمت ءَ را اے وڑ تذلیل کنگ ءِ مردمانا ہچ صورت ءَ معاف کنگ مہ بی۔ اور باقی کہ استیں، اے بلوچستان ءِ تہا کہ انوں کہ واقعات بوتگاں، مروچی سردار اختر مینگل صاحب ءَ کہ استیں وتی زھرشانی کرتہ، وتی اظہار کرتگ انت ہما رد عمل ءَ را۔ اور انشاءاللہ باندا ادا صوبائی اسمبلی ءِ تہا اجلاس ءِ تہا ما کہ استیں اے مسئلہ چست کناں اور ما کہ استیں شے طرز طریقہ کار ءَ حکومت ءَ ہچ صورت ءَ مطمئن نہ، حکومت ءَ را وتی طرز طریقہ کار ءِ تہا تبدیلی آرگ لوٹی۔ باز باز منتوار واجہ ثنا بلوچ صاحب، وش نیوز ءَ را ٹائم دیگ ءِ واستہ۔ بی این پی ءِ راہشون ءُ بلوچستان اسمبلی ءِ باسک ثنا بلوچ صاحب گوں ما گپ ءُ حال کنگ ءَ آ، آئی ءَ ہم اے حوالہ ءَ چہ وتی دلرنجی، وتی ناوشی پدر کت کہ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ چہ کاروائی کنگ بوتگ ات، آئی ءِ تہا سی ٹی ڈی ءَ دعویٰ ہمے کتگ کہ بلوچستان ءَ چہ چار ناشرکار جنگ بوتگ کہ وہدے کہ مروچی اسمبلی فلور ءِ تہا سردار اختر مینگل صاحب کہ آئی ءَ ہم اے گپ ءِ اظہار خیال کتگ ءُ گوشتگ کہ ایشانی پجار بوتگ ءُ ایشاں چہ سئے مردم مسنگ پرسن ءِ تہا ہوار بوتگاں کہ آ استی چست کنگ بوتگاں، بیگواہیں مردم بوتگاں کہ ایشانی لاش سی ٹی ڈی ءَ ایشانی لاش پدر کتگ کہ ناشرکار بوتگاں۔ انچو کہ آئی ءَ مطالبہ ہم کتگ کہ بلوچستان ءَ چہ جعلی انکاؤنٹرز دارگ بہ بنت۔ وہدے کہ دومی نیمگ ءَ ملتان نشتر اسپتال ءِ جو لاش دست کپگ ءِ واقعہ ایں، آئی ءِ اے مطالبہ ہم بوتگ کہ ایشانی ڈی این اے ٹیسٹ کنگ بہ بنت تاکہ راستی مہلوک ءِ دیما بئیت۔